سامعین معظم بلا تاخیر آپ میں دعوت خطاب دے رہا ہوں ذاکر واری کربلا سید الزاکرین پیر سید محمد حسین شاہ بنگلہ یاسمین جنگ ذکر محمد و آل محمد کی سعادت حاصل فرمائیں گے. بار محمد و آل محمد صلوات. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولی کل حجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلوات علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیًا وحافظًا وقائدًا وناصرًا دلیلًا وعینًا حتام تسکنہ ارزقہ طوعًا وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وعال محمد وعجل فرجہم وسعہم مخرج. آل محمد دی ذات تے اچھی صلوات پڑھو. دعا کردہ مالک کونو مکھاں بانیان دی پر خلوص پھوڑی وچھائی خرچ خرجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول فرماو. تو تمام عزت دار مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالی اچ ٹورایا مالک منظور تے مقبول فرماو. کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ 14 دا زوار نہ بن جائے. خزانے غیبی چو مالک ہر مومن دی مدد فرماوے. علین ولی اللہ پڑھن والیاں نو کسے دا محتاج نہ فرماوے. ماشاءاللہ ماہ مبارک سونا کر کے گزریا. اللہ دا نیک مہینہ لاکھی مہینہ تے اللہ دا مہینہ چونکہ نبی فرمایا رجب میرے بھرا علی دا مہینہ شابان میں محمد دا مہینہ اور رمضان میرے اللہ دا مہینہ. ماہ رمضان مبارک گزرے. اس ماہ رمضان دی 15 نو شہزادہ امن مولا امام حسن دا ظہور. تو مولا دے آمد تے جڑے میں 4-5 قصیدے پڑھے ہیں انہاں جو ایک قصیدہ پڑھا. مولوی صاحب ٹائم دا رڑا کٹ گئے گھنٹہ پورا پڑ گئے. انہوں نے اے تو پتہ کوئی نہیں بھی انہاں مسکینہ کدے کدے جاونا ہے. ترائے مجلساں پڑھنیاں سے اگاں تے بڑے ہی ساڈی ذاکری فیلڈ دے عزت دار شریف النفس منظوریاں والے ذاکر بھائی زوار نادر عباس کوٹلا چاکر والے ریاست دی ساری سرزمین دے ایک بہت عزت والا نام جڑے میرے بعد تشریف رکھ دے. انہ سیت پور جامنا ہے اتھوں اندازہ لاؤ 18,000 اتھوں احمد پور سیال اتھوں مظفر گڑھ اتھوں علی پور گھلواں اتھوں سیت پور کم از کم 250 کلومیٹر سفر ہے جڑا انہ ون کے دن دی مجلس پڑھنا. میں مسکین 3-4 پڑھنی ہے. مول صاحب نو تو خیال کوئی نہ یار مولا حسین خیر کرے نا اگاں خیال آ جاونے بہون ایو گنجائش جو فورن قصیدہ ہی پڑھیے. اے جنت دے سب جوان دا سلطان ہے حسن جنت دے سب جوان دا سلطان ہے حسن جنت دے سب جوان دا سلطان ہے حسن حیران ہو کے نہیں بانا جنت دے سب جوان دا سلطان ہے حسن جنت دے سب جوان دا سلطان ہے حسین جنت دے سب جوان دا سلطان ہے حسین جنت دے سب جوان دا سلطان ہے حق بولن والا حق دا نگہبان ہے حسن جنت دے سب جوان دا سلطان سبحان اللہ سبحان اللہ جنت دے سب جوان دا سلطان ہے حسن حق بولن والا حق دا نگہبان ہے حسن 15 دی ظہر پڑھدیاں ملیا بتول کو 15 دی ظہر پڑھدیاں ملیا بتول کو
ہن آپ سوچ کتنا عالی شان ہے حسین. سبحان اللہ. رل کے پڑھو رل کے، نہ میں ڈسٹرب کیتا کرو مہربانی. ظہر دی نماز ہک مینوں ویک، ہک مینوں سن کے پڑھو. ایڈے پرانے تو سوزی ہو، میں ڈسٹرب ہونا نا، میری طبیعت خراب ہو جاندی ہے، بعد میں کوئی پڑھی نہیں. جڑی ابتدا ہوندی ہے نا ذاکری دی، او دے سیٹ اگا پیچھے ہو جائے تو کوئی مسئلہ نہیں ہوندا. تے مینوں 25 سال ہو گئے نے پڑھ دے، تے اجے کوئی بندہ اعتراض کرے تے اس تو بہتر ہے میں گھر بیٹھ رہوں. ظہر دی نماز چونکہ 15واں روزہ بھی بی بی نوں ہے، ظہر دی نماز ماں کلہیاں پڑھی، اثر دی نماز ماں تے پتر رل کے پڑھی. اثر دی نماز پڑھ کے سلام بلا کے بی بی جو یہ سجے ڈٹھا ہے، شہزادہ امن دی پہشانی سجدے چاہے. قرآن دی قسم ہے ایسا منظر بنے جو لطف توحید نو آیا ہے. شیر پڑھ دا، ڈٹھا جناب سید اللہ دے راز نو، پڑھ کے نماز چالیا روح نماز. ہوئے ہوئے اچھا وہ یار تو سا بڑی مہربانی. ڈٹھا جناب سید اللہ دے راز نو، پڑھ کے نماز چالیا روح نماز. سبحان اللہ. پڑھ کے نماز چالیا روح نماز نو، بی بی جان گئی خدا دن وکھاوڑ، اج آ گیا حسن تے کل حسین نام. جیو ہاتھ اچھا کرو سارے بولو رل کے حیدری. بڑی مہربانی مولا رنگ لاوے این کر کے سین چائی بیٹھی این. مولا حسن پیار کر رہی ہے مخدومہ بھائی، مولا امیر دے ویڑے دی پہلی خوشی ہے یا دروازے چو کلے ایمان آ گئے. علی نے ید اللہ ہی ہاتھ ودھائے، بی بی نے ہاں نالو جدا کر کے حسن نو کلے ایمان دے ہتھاں تے رکھیا. تے ہویا کیا اے زہرا، تو گھن کے دوست کامل کلام نو، پہلے امام چالیا دوجھے امام. اچھا بولو. بڑی مہربانی بڑی مہربانی، سارے بولو. بڑی مہربانی مولا سلامت رکھے. جیو اے بھی بہت قدیمی شہر ہے بھائی جانے، جوڑا کلاں پڑھے لکھے لوگ، علماء پرست لوگ. مولا رنگ لاوے، میں اس واسطے شرح نظر تک کردہ نہیں پیا، وقت بڑا تھوڑا ہے. انہاں پوچھا کون حسن، تب میں آکھیا اے او حسن ہے جے تو خود رسول پا لیا، جے جھولے وچ ہی لوہدا کر لیا مطالعہ. اوئے ہوئے بڑی مہربانی. اے او حسن ہے جے کو خود رسول پا لیا، جے جھول وچ لوٹ کر لیا مطالعہ. اے او حسن ہے جے کو خود رسول پا لیا، جے جھول وچ لوٹ کر لیا. اچھا میں ہور تعارف کرنا، اے کون حسن ہے؟ میں کیا اے او بادشاہ ہے جڑا ماں دے شک میں چوویں ماں نال بولدا ہے، جڑا ماں دی جھولیے چوے لوح محفوظ دا مطالعہ کردا ہے، جڑا دشمن دے دربار وچ بیٹھا ہوئے دعویٰ کردا ہے میں حسن چاواں، دن نو رات کر دیواں، رات نو دن کر دیواں، میں زمین نو آسمان بنا دیواں، میں حسن چاواں مشرق مغرب کر دیواں، میں حسن چاواں جنس بدل دیواں، مرد عورت کر دیواں، عورت مرد. اگو ایک حرامی اٹھی ہوئے او آکھے علی دا بچہ ان کیویں ہو سکدا ہے، مرد عورت کیویں بن سکدی ہے؟ اسے لمحے مطمئن ہو کے زہرا دا پتر آکھے بدبخت بے حیا تینوں آندی شرم نہیں، مرداں دی محفل اچ کے عورت دا کم نہیں. شاباش. شاباش. نوکر جناب او بسم اللہ زندگی ہوئے لکھ لکھ دفعہ جناب جی نوکر جناب. میں کیا اے او بادشاہ ہے جڑا دشمن دے دربار
مرد نو عورت بنا کے فورا نہ کھے بدبخت بے حیا تینوں آندی شرم نہیں مرداں دی محفل چکے عورت دا کم نہیں بدبخت بے حیا تینوں آندی شرم نہیں بچڑا درباریاں اشارہ کر جمنا جیس وچوں علیحدہ فرد ہو سیا نہ عورت ہو سیا اور نہ ہی مرد ہو سیا ہوئے ہوئے اچھا بولو ہے دری بسم اللہ زندگی ہوے بدبخت بے حیا تنو آنے شرم نہیں مرداں دی محفل چ کے عورت دا کم نہیں جمنا دیس وچوں علیحدہ فرد نہ عورت ہوشیار نہ ہی مرد ہوشیار اللہ دے معجزات دی پہچان ہے حسن اور عدل دا زمین تے آسمان ہے حسن اے انبیاء اولیاء وی نہیں پا سکے اگر مولوی ٹائم دا رڑا نہ کٹدا خدا دی قسم پتنی آج میں کتنا پڑھوں کل بھائی انشاءاللہ سات سے آنی اتھے انشاءاللہ بشرط زندگی آخری میں آپ پر سا مولا غازی دی جوتی دا صدقہ کل انشاءاللہ اے پار اسے مانتے ہیں نال تو اے انبیاء گل اتے نکلی ہوئی اتے اسے تے بہت اتر لے ہیں گل انبیاء نبی اولیاء ولی نبیاں تے ولیاں دی گل ہے انبیاء اولیاء وی نہیں پا سکے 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 انبیاء اولیاء کیا خبر تیڈا من سب ہے کیا فاطمہ جیڑی پن تن سر تھی اچھی ہو بس دنیا تے تیری کسا فاطمہ چلو جڑے نے پہ بولیں دے وہ پکائی رکھو اگا من کے من فیصلہ کر لو مہربانی بھائی بنگلے والا پیر مہربانی جناب بڑی مہربانی بڑا چنگا کام ہے فیصلہ کریں الفاطمہ تو ام ابیہا فاطمہ اپنے باپ کی ماں ہے گل سنی ہوئی ہے سارے یہ نبی خود فرمایا اور کئی بار دھی دے ہاتھ چوم دے تے اماں کر کے سڑے دے میں ام ابیہا دا ترجمہ پیا کردا کوئی کر سیو کی دا سامنا حبیب خدا گوئی میں پیار کی تجھ حبیب خدا گوئی میں بن گئی اپنے بابے دماغ فاطمہ
میرے مزاج تو واقف ہو، کافی عرصہ ہو گیا تھوڑے نوکری دینا، میں پڑھی لکھی گل کردہ، پڑھی لکھی میں کیسہ شیسہ نہیں پکائندہ، میں اس جس سے جوئے چو نہ کوئی نہ کوئی ایسی کھکائی شاید میرے کل ہووے جڑی ممبر تے پڑھا منو آپ نے لطف آوے سننا لینا کہ بلا ایک لفظ آون، کیا لفظ آون، ایک کتھو دے آون، نا دے علیم مظہر العجائب تاجد ہو، مہربانی ہے تہاڈی، بسم اللہ اچا بولو، مہربانی مولا رنگلا بھی تاجد ہو آؤن اللہ کفر، اچھا جڑا آؤن ہے اس آؤن دا اتھے لفظی معنی ہے مددگار، مدد کرنے والے کو آؤن کہتے ہیں، آؤن مدد کرنے والے کو آؤن کہتے ہیں، میرا موضوع ہے جناب سیدہ، میں سین دا قصیدہ کھڑا پڑھدا، کون ہے زہرا شیر پڑھدا، اے زمینہ تیرا مہان دی آن ہے، اے زمینہ تیرا مہان دی آن ہے، صرف خالق سمجھدا جو اے کون ہے، جیڑا نبیاں دی مشکل ٹلیندا ریا ہے، علی دی ہے مشکل کشا فاطمہ، بڑی مہربانی نوکر سن نوکر زندگی ہوئے، اے زمینہ تیرا علی دی ہے مشکل کشا فاطمہ، سبحان اللہ، اور ایک لفظ نیواں، کیا لفظ ادا مانا ہے شاپ، چلو تو نیواں جھکا، او لالا پرو نیوائی پرو نیوائی پرو جھکائی، دھیان کریں نیواں، تو کچھ کر لے اے تیرے سامنے نیواں نہیں ہوندا، یعنی جھکا نہیں ہوندا، کدی جھکدا نیواں، اے کدی نیواں نہیں ہونا، کدی جھکنا نہیں، شیر پڑھدا، سیدا دے کریم دے جاز ہے، نہیں ہوندا کدی پنجاب نیواں، نہیں ہوندا کدی، کر چھوڑیندی ہے جے کو دعا فاطمہ، آہا اچھا بولو ہے دری، نوکر جی نوکر نوکر زندگی، اچھا سیدا دی کریم دے جاج ہے، سیدا دے کریم دے جاج ہے، با وفا دے عالم وچ لکھ راز ہے، ہوندا پنجاب نیوا نہیں ہوندا کدی، ہوندا پنجاب نیوا نہیں ہوندا کدی، کر چھوڑیں دی ہے جے کو دعا فاطمہ، ہزار بار بابا ویا دروازے تے رک کے پوچھیا بچڑا بطول اجازت دے میں اندر لگاواں،
ਬਾਬਾ ਦਰਬਾਰ ਚ ਬੈਠਾ ਹੋਇਆ, ਬਤੂਲ ਦਰਬਾਰ ਚ ਆਵਿਆ, ਮੁਹੰਮਦ ਮਿੰਬਰ ਤੂੰ ਲਹਿਆ ਹੋਵੇ, ਦੀਨ ਜਾ ਕੇ ਮਿੰਬਰ ਤੇ ਬਹਾਵਿਆ, ਜੇ ਤਾਈ ਜ਼ਹਰਾ ਬੈਠੀ ਰਾਵਿਆ, ਨਬੀ ਖੜਾ ਰਾਵੇ। ਜ਼ਹਰਾ ਉਹਦੇ ਦਿਲ ਚ ਗੱਲ ਬਹਿ ਗਈ, ਬਾਬੇ ਦੇ ਬਾਦ ਮੈਂ ਜਿੱਥੇ ਹੀ ਵੈਸਾ ਲੋਕ ਮੇਰਾ ਇਤਰਾਮ ਕਰ, ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜੋ ਮਾਬਾ ਮੁਹੰਮਦ ਉੱਠੀ ਕੇ ਮੇਰੀ ਤਾਲੀਮ ਕਰਦੇ, ਬਾਬੇ ਦੇ ਬਾਦ ਮੈਂ ਜਿੱਥੇ ਹੀ ਵੈਸਾ ਇਹ ਲੋਕ ਮੇਰਾ ਇਤਰਾਮ ਕਰੇ ਸਿਰ, ਜਾਣੇ ਕਲਾ ਲਿਆ ਮੈਨੂੰ ਗਾਜ਼ੀ ਅਬਾਸ ਦੇ ਕੱਟਿਆ ਬਾਜ਼ੂਆਂ ਦੀ ਕਸਮ ਏ, ਇਹ ਗੱਲ ਇੰਝ ਲਈ ਬਲਕਿ ਇਹ ਗੱਲ ਸਾਨੂੰ ਖਾ ਗਈ ਏ, ਬਾਤ ਬਾਬੇ ਦੇ ਜ਼ੁਲਮਾ ਦਮੀ ਲੈ ਪਿਆ, ਬਾਤ ਬਾਬੇ ਦੇ ਜ਼ੁਲਮਾ ਦਮੀ ਲੈ ਪਿਆ, ਬਲ ਦਬੂਹਾ ਮਗੀ ਸਾ ਤੇ ਢਹਿ ਪਿਆ, ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਇੱਕ ਪੁੱਤਰ ਦੇ ਮਾਰੋ ਨਹੀਂ ਹਾਏ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾ ਸਾਈਡ ਰਾਜੀ ਹੋ, ਬਿਸਮਿਲਾ ਸਾਈ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਰੰਗੋ, ਬਾਦ ਬਾਬੇ ਦੇ ਜ਼ੁਲਮ ਮੇ ਲੈ ਪਿਆ, ਹਾਏ ਮੈਂ ਸਦਕੇ ਬਾਦ ਬਾਬੇ ਦੇ ਜ਼ੁਲਮ ਮੇ ਲੈ ਪਿਆ, ਬਲ ਦਬੂ ਹਾਏ ਜੀ ਨੌਕਰਾਂ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਏ ਧੀ ਦੇ ਦਿਲ ਚ ਇਹ ਗੱਲ ਆਈ, ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਮੇਰੀ ਉੱਠੀ ਉੱਠੀ ਕੇ ਤਾਲੀਮਾਂ ਕਰੇਂਦਾ, ਬਾਬੇ ਦੇ ਬਾਦ ਹਰ ਕੋਈ ਮੇਰੀ ਤਾਲੀਮ ਕਰੇ, ਨਬੀ ਦੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਟੁਰ ਵੰਜਣ ਤੋਂ ਬਾਦ ਬਾਦ ਬਾਬੇ ਦੇ ਜ਼ੁਲਮਾਂ ਦਮੀ ਲੈ ਪਿਆ, ਮਾਰੋ ਨਹੀਂ ਆਏ, ਗੱਲ ਤੇ ਖਾ ਗਈ ਹੈ ਜ਼ਹਰਾ ਨੂੰ, ਮਾਰੋ ਨਹੀਂ ਇਹ ਕਰੇਂਦੀ ਰਹੀ ਇਲਤਜਾਫਾ ਆਏ ਜੀ, ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਕਬੂਲ ਤੇਰਾ ਦੇ ਮਾਰੋ ਹਾਏ, ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਕਬੂਲ ਤੇਰਾ ਦੇ ਮਾਰੋ ਕਰੇਂਦੀ ਜਜਾ ਬਾਦ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਮੈਂ, ਮੈਂ ਇੱਕ ਦੀਵਾਰ ਬੜਾ ਕਿਉਂਕਿ ਅਸਲ ਜਿਹੜੀ ਮੁੱਢੂ ਕਹਾਣੀ ਹੈ ਨਾ ਜੀ ਉਹ ਇਹ ਹੈ, ਇਹ ਬੱਚੇ ਨਹੀਂ ਬੈਠੇ ਬਾਦ ਬਾਬੇ ਦੇ ਜ਼ੁਲਮ ਦਮੀ ਲੈ ਪਿਆ, ਹਾਏ ਕਰੇਂਦੀ ਰਹੀ ਤਜਾ ਫਾਤਮਾ, ਦੁਨੀਆ ਦੀ ਆਈ ਹਯਾ ਕਰੋ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਘੜੀਆਂ ਦੇ ਦੀ, ਮੇਰੇ ਹਸਨੈਨ ਖੜੇ ਰੋਂਦੇ ਹਾਏ, ਠੇਠੇ ਠੇਠੇ 1985 ਦੀ ਗੱਲ ਹੈ, 1985 ਦੀ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਦੇ ਟਾਈਮ ਤੀਸਰੀ ਜਮਾਤ ਪੜ੍ਹਦਾ ਐਮ ਕਿ ਚੌਥੀ ਜਮਾਤ, 1985 ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ ਹਾਂ, ਅੱਲਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਵੇ, ਮਰਹੂਮ ਆਸ਼ਿਕ ਹੁਸੈਨ ਖੋਖਰ, ਮਲਿਕ ਆਸ਼ਿਕ ਤਵੱਜੋ ਜਨਵਾ ਦੇਣ, ਮਲਿਕ ਅਲੀ ਰਜ਼ਾ ਦੇ ਵਾਲਿਦ, ਇਹ ਸਾਡੇ ਬਾਰਗਾਹ ਪੜਦੇ ਖਲੈਣ ਸੈਣ ਖਲੇ ਪੜਦੇ ਹਨ, ਅਚਾਨਕ ਇਹਨੇ ਜੁਮਲਾ ਆਖਿਆ,
انہاں کہ جدہ دے مسلمان دروازے تے آئے ہیں اس دن تو لے کے دنیا تو ٹر دے ویلے تک جدہ زہرا دے بچڑے گھر آویں نا بی بی ادھا منہ لکا لیندی ہے ہائے میں تے بچہ ہم ایڈا بچہ ہوں مینوں کوئی سمجھ نہ آئی جو میری سین ادھا منہ کیوں لکا لیندی ہے جدا مینوں سمجھ آئیے میں اکھی نال پڑے تبت زندگی دا رومن بن گیا جھن پئی سرخ لکیڑی دے امبار تے جھن پئی سرخ لکیڑی جیندی رہی اپنے پترا تو منہ کو لکا پاتا